اسلام عليڪم مان آهيان اسلم حيدر اڄ انتهائي ڏک ۽ تڪليف ۾ ۽ اکيون روئن پيون آڪاش انصاري اسان جو دوست اسان جو ساٿي قلم ڌڻين جو سرواڻ جنهن هميشه سچ ڳالهايو، سچ لکيو، بي ڊپو سچ، حقيقت تي ٻڌل سچ ڳالهايو. سندس قلم ۾ ڪٿي به خوف نه هو. انسان اندر ۾ کوڙ خوف، تڪليفون هونديون آهن، پر هن جڏهن به سماج لاء ڳالهايو، جڏهن به ماڻهن لاء ڳالهايو، مارو ماڻهن لاء، ته پنهنجي خوف، پنهنجي تڪليفن کي هڪ طرف رکي هن اتساهي قلم کنيو. هن سچ لکيو، سچ ڳالهايو. پنهنجي مارن لاء هن قلم کنيو. اڄ آڪاش اسان جي وچ ۾ ناهي. آڪاش جنهن هميشه مظلومن جو سگهارو آواز بڻيل رهيو. صدين کان پوء جئين ته اهڙا ماڻهو پيدا ٿيندا آهن. شاهه لطيف، شيخ اياز، آڪاش انصاري، آڪاش به انهن سر فهرست انهن ماڻهن مان هو، جيڪي مظلومن جو حقيقي آواز هئا. جيڪي مظلوم جو نالو کڻندي، ڌرتيء جو نالو کڻندي رڳو ٻه لفظ ڪڍندو هو سنڌڙيء جا ٻچا ته ان جي اکين مان لڙڪ اچي ويندا ها. هن کي شاعر ته چيو ويندو هو پر هن جا جيڪي اندر جا لفظ ها اهي شاعري ٿي ويندا هئا. هو پنهنجي وطن لاء پنهنجي مارن لاء شاعري ڪندو هو. اها شاعري جيڪي مظلومن جو حقيقي آواز تڏهن ان کي مزاحمتي شاعريء جو نانء ڏيندا هئا ته مزاحمتي شاعر آ. پوء هو جيل جون ڀوڳنائون هجن، مارشل لائن جا دور هجن، ڪوڙا ۽ ڦٽڪا هجن، پر آڪاش جو آواز هميشه آڪاس تائين پڄندو هو. هو تمام وڏي آواز سان جهونگاريندو هو ۽ سڌو جنهن کي چئجي سڌي ڳالهه ڪرڻ وارو، ڪليئر ڳالهه ڪرڻ وارو، سڌو ڳالهائڻ وارو اهو شاعر هو. جنهن جي ڪري خاص طور تي نوجوانن جو جيڪو حلقو، نوجوانن جو جيڪو سمورو جيڪو پاسو هو، اهي ان کي تمام گهڻو چاهيندا هئا، ان لاء اتساهه هو. لکين نوجوان سندس شاعريء تي جڏهن سرمن سنڌي هجي، ٻيا اسان جا خوبصورت گلوڪار هجن، اهي جڏهن ڳائيندا هئا ته لکين نوجوان اهي ان تي رقص ڪندا هئا. جڏهن آڪاش پاڻ شاعري ٻڌائيندو هو ته به لکين نوجوان سنڌ جا ان کي اتساهه ملندو هو ۽ اهي جهر جهنگ جيڪي آڪاش سان نه به مليا اڄ ان جون اکيون ڳوڙها پيون ڳاڙين ته آڪاش انهن جو آواز هو مظلوم جو آواز هو. هو وردي وارن جي بنا وردي وارن جي هر ظالم جيڪو به هو ان جي خلاف هو ڳالهائيندو هو پنهنجي ماڻهن جو ڪيس رکندو هو ان جي شاعري ۾ هڪ ڪيس هو ڌرتيء جو ڪيس هو هن وٽ. هن جا خوبصورت لفظ هئا. آڪاش واقعي آڪاش جو وڇوڙو انتهائي وڏو وڇوڙو آ. آڪاش جو اهو وڇوڙو آ صدين تائين سنڌ جو. سدائين ائين لفاظين ۾ ماڻهو چئي ويندا آهن ته صدين تائين خال نه ڀربو پر واقعي آڪاش جو صدين تائين خال نه ڀربو. ڇو جو آڪاش جهڙو آواز، آڪاش جهڙي سوچ صدين ۾ ڌرتي صدين کان پوء پنهنجا هيرا پيدا ڪندي آ، پنهنجا جوڀن جوان پيدا ڪندي آ. درٻاري ليکڪ اسان صحافي آهيون، هزارين صحافين جا قلم لڪيل جهڪيل وڪاميل هوندا آهن پر حقيقي صحافي اسين حقيقي قلم ڌڻي اسين آڪاش کي انصاري کي چئي سگهون ٿا. جنهن جو قلم هميشه بنا ڪنهن خوف ڊپ ڊاء جي کڄيو. هو درٻاري ليکڪ نه هو. هو ڊڪٽيشن تي ڪم ڪرڻ وارو نه هو. هو بچپن کان وٺي سياسي تحريڪن کان وٺي ان آخري ڏهاڙن تائين جهڙي طريقي سان ان کي ساڙي ماري ماري ويو ڌرتيء جي ان پٽ کي اهو انتهائي ڏکويل تڪليف ڏيندڙ اهو لمحو آهي انتهائي تڪليف ڏيندڙ سندس لفظ جيڪي خواب هئا سندس لفظ جيڪي اميدون هون روشن صبح ۽ سماج جي تبديلي ان خواب هو ڌرتيء لاء ان جو. اي اسان جا اڻ ڏٺل، رڳو محسوس ڪيل گل جهڙا معصوم پاڪ مستقبل. جيئن پهرين پيار کي ڪا نينگري محسوس ڪري، اسان ائين تنهنجي خوشبو ذري محسوس ڪري تو لاء اونداهه سان هر جڳ ۾ آ جنگ جوٽي. اهڙي اونداهه جنهن ۾ راڄ خوني چمڙن جو، جتي اسان جي بدن کي پٽيو آ ماڪوڙين. ۽ جتي موت کي ٿي موت جي باس اچي، اهڙي خاموشي جٿي ماٺ جو آواز اچي. واهه ڇا ته آڪاش جا لفظ آهن، اي اسان جا اڻ ڏٺل، صدين کان رٺل ڪي خواب جهڙا آئيندا. تنهنجو ڌنڌلو ڪو تصور رڳو محسوس ڪري، متان سمجهين ته تنهنجي ماڻڻ لاء مقتل ۾ ماٺ رهيا هونداسين. ته تنهنجي لاء ڪا ويڙهاند وڙهيا هونداسين. متان سمجهين ته توکي ڳولڻ لاء پنهنجي ٿوهر جهڙن راهن تان ٿڙيا هونداسين. متان تون سمجهين ته توکي پائڻ لاء تو اسان جو روح رتو ڇاڻ تو لاء اسان جو روح رتو ڇاڻ ڪين ٿيو هوندو. اسان ته تنهنجي ڏسڻ کي. اسان ته تنهنجي ڏيئي کي اڃا نه اجهايو آ، اسان ته تو لاء هر موڙ تي واجهايو آ. اي اسان جا اڻ ڏٺل سپنن ۾ سجيل مور جهڙا مستقبل! ڪڏهن اچين تون هتي پاڻ ئي پرڙا سوري ته ڪي مسافر پنهنجي راهه ۾ مئل ڏسين. نيري آڪاس جي هيٺان سريون وڍيل ڏسين، اي اسان جي پيار جي بي گور ڪفن لاش جون اکيون صدين کان واه ديد لاء کليل جي ڏسين، صدين لاء تنهنجي ديد لاء کليل جي ڏسين ته پڪ ڄاڻجان تو لاء واجهائي واجهائي تنهنجي آمد جي جشن جي ان خاطر پنهنجي اکڙين سندن مکڙين مان مالها ٺاهي تنهنجي تمنا تي ويا مرجهائجي. اي اسان جا اڻ ڏٺل صدين جا رٺل ڪي خواب جهڙا آئيندا. رڳو محسوس ڪيل گل جهڙا پاڪ معصوم مستقبل. اهو آڪاش. آڪاش جي اگر اسين شاعري سڄي مختلف پاسا محبتن جا ڌرتيء سان محبت، محبوب سان محبت، ان جا سڄو مظلوم ماڻهن سان محبت، هن جي اکين جا ڳوڙها، هو هر شيء ۾ اڌورا اسين بس رهياسين اڌورا اڌورا. نه ڦاهيء جي ڦنڌن چمڻ کان به وياسين، نه خوش ٿي کلياسين نه رنج ٿي. معنيٰ خوش ٿي کليا هو ڳالهه ڪري ٿو ته جڏهن پنهنجي معصوم ٻچن جا پيٽ بکايل ڏساسين ته خوش ٿي کلي به نه سگهياسين، چاهيوسين ته کلون نه کلي سگهياسين. ڦاهيء جا خواب هئا ته ڦاهيء جا ڦنڌا دنيا جي انقلابي ليڊرس وانگي به اهو به نه ڪري سگهياسين پنهنجي ماڻهن لاء سڄي زندگي انهن وقف ڪري ڇڏي اردو سندس شاعري سنڌي شاعري ان جو هو جڏهن ترجمو ڪري ٿو اهو ترجمو به انتهائي ايڏو خوبصورت ترجمو آهي ان جو ايترا خوبصورت ان جا لفظ آهن جو پڙهڻ وٽان آهن اسين هميشه ان جا ٻڌندا هئاسين سندس زباني ته ڇا ته هو جهڙي انداز ۾ سنڌي کي ۽ اردوء ۾ جڏهن هو ترجمو ڪري ٿو جنهن ۾ ضيائي دور ۾ يا مارشل لا جي دورن ۾ هن نارا جيل مان ويهي جيئن شاعري ڪئي شهيد نذير عباسي کي شاهي قلعي ۾ جڏهن شهيد ڪيو ويو ته او اما او اما رات جي رهزنن جي هٿان مان به ماريو وڃان منهنجي ساٿين جيان توکي پنهنجي ممتا جو آهي قسم تون نه روئجان، ڪو نه ڏکڙو ڪجان. هاڻي ان جي اردو هو ڪري ٿو، پاسبان ظلمت ڪي هاٿون اگر، ميري غم گوشتا ساٿيون ڪي طرح، اگر مارا جائون ڪهين نه ڪهين، عشق گريا پلڪون ڀگونا نهين، ماء تو رونا نهين، ماء تو رونا نهين. گر جي گر يي شاهي قلعي ڪي فصيلين تجهي ميري موجودگي ڪا پتا ڀي نه دين. اور دلائين ڪي منحوس زندان پر منجلاتي هئي گد چيلين تجهي خون آلوده چونچون سي مهه تلي ڪجهه بتا ڀي دين. هو ماء کي ٿو چئي ته ماري ماري دربدر جو ڦرين شام غم ڀي اگر تجهي يون ديک ڪر تيري حالت پي پرسان ماتم ڪري چاهه ڪي ڀي او ماء دامن ضبط هاٿون سي نه سي کونا نهين ماء تو رونا نهين ماء تو رونا نهين بي تقاضا خون خون عباسي اما جسم اپني ڪو تحفي دون ڪرچيا ڪب تلڪ بند ذهن و ضمير و زبان ڪب تلڪ بدن پر ورديان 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 ايسي حالات ۾ جبر ڪي رات ۾ ڪڇ ڀي هو ماء دل ڪو کونا نهين ماء تو رونا نهين ماء تو رونا نهين ڇا ته آڪاش جا لفظ آهن ڇا ته اتساهه آ ڇا ته ان جو خواب آ هو ڇا چئي رهيو آ ڪهڙو پيغام ڏئي رهيو آ ته ماء تون نه روئجان ڪٿي چوي ٿو ته اميدون ۽ آسرا پنهنجي ڌرتيء جي لاء خواب هو ڏسي ٿو. اسان جي مئاسين سفر ۾ او ساٿي ته ماڻيندا منزل پنهنجا ڍول ڍاٽي اسان جو جڏهن خون خوشبو ٿي ايندو ته ويڙها وطن جا واسي ڇڏيندو. جڏهن توسان نيڻن جو ناتو ڇنو هو تڏهن ڏور آڪاش ڪيڏو رنو هو جڏهن جيء جهورڻ جون آيون جدايون الائي ڇو اوهان جون اکيون ياد آيون. ڇا ته آڪاش جا سڄو بڪس شاعريء جو توهان پڙهندا وڃو لفظ لفظ توهان کي ان جي معنيٰ ملندي بي معنيٰ ڪا شيء نظر نه ايندي توهان کي. اڄڪلهه جي شاعري ان تي تنقيد ڪجي يا نه به ڪجي انهن تي ڇا تنقيد ڪنداسين جنهن شاعريء ۾ مظلوم جو آواز ناهي جنهن شاعريء ۾ درد ناهي تڪليف ناهي جبر خلاف آواز ناهي ان شاعريء تي تنقيد به اسان ڪهڙي ڪيون پر آڪاش جي شاعريء ۾ جبر خلاف، ڏاڍ خلاف هو آواز اٿاري ٿو، هو سچ ڳالهائي ٿو، هن جو عشق آهي پنهنجي ماڻهن سان، مظلومن سان. سڄا ان جي سموري شاعري لفظ لفظ هڪ هڪ لفظ جيڪو آهي ان جو اهو درد سان تڪليف سان ڀريل آهي. هو پنهنجي مارن لاء روئي ٿو. هو رڳو ٻه لفظ وٺندو هو، ان جي اکين مان ڳوڙها اچي ويندا ها. ڇا ته ان جا لفظ آهن، ڇا ته ان جي شاعري آهي جو عيسيٰ علي حسين جا قاتل، اي عيسيٰ علي حسين جا قاتل، هي قومن، وطنن ۽ ڌرتين جا قاتل. هو سنڌ جي روشن مستقبل لاء ڳالهائي ٿو، مظلومن لاء ڳالهائي ٿو. ان جو اتساهه آهي، لفظ لفظ ۾ اتساهه آهي، ٻڌايو فتويٰ فروشن جي پيشوائن کي، واهه منافقن جي گروهن جي سربراهن کي، خاڪي ورديء جي خود ساخته خدائن کي. ته وقت قيامت جو قائل نه آ. ڇا ته لفظ آهن آڪاش جا ۽ آڪاش کي صدين تائين اهڙا ماڻهو ڌرتي ڏاڍا ڏکيا ماڻهو پيدا ڪندي آهي اهي حقيقي لفظ آهن ته صدين کان پوء ڌرتي اهڙا جوڌا ۽ جو جوان پيدا ڪندي آهي جيڪي مثالي هوندا آهن. ائين ته لکين ڪروڙين انسان پيدا ٿيندا آهن پر ان ڌرتيء ۾ اهي ماڻهو پيدا ٿيندا آهن جيڪي صدين سالن تائين ياد رهندا آهن. آڪاش اهو آواز هو، آڪاش اهو جنهن طريقي سان ان کي بيدردي سان ماريو ويو ڪو پنهنجن جي هٿان ڪنهن جي به هٿان تڪليفون ڏئي ساڙيو ماريو ويو ائين ئي ٿيو آهي مان تاريخ سڄيء ۾ وڏن ماڻهن کي جيڪي هميشه قلم کڻندا آهن سچ ڳالهائيندا ائين ئي ڪڏهن ڦاهيء جي ڦندن تي ڪڏهن سليب تي ته ڪڏهن ساڙيو ۽ ماريو ويندو آهي ته آڪاش جو اهو ڏک ۽ تڪليف آهي آڪاش لاء اهو غم آهي آڪاش سان تمام وڏي زيادتي ڪئي وئي آڪاش جا هي جيڪي بڪس آهن آڪاش جو جيڪو نظريو آهي جيڪي ڪتاب آهن جيڪو خيال آهي اهو صدين تائين ايندڙ نسل به ضرور اهو جهونگاريندو اهو پڙهندو اهو ڏسيل واٽ تي هلندو. ته آڪاش جهڙا ماڻهو به هن ڌرتيء ۾ پيدا ٿيا، جن هيڏو مزاحمتي ادب، مزاحمتي شاعري ڪئي ۽ سچ ڳالهايو، ڪنهن به جرنل، ڪرنل، ڪنهن به ظالم، ڪنهن ڪنهن اڏو نه جهڪيو. اسين صحافي آهيون ته سوين صحافي، هزارين صحافي ڏسون ٿا پر ڪو ڪو قلم ڌڻي هوندو آهي جيڪو مظلومن جو آواز اٿاريندو آهي. آڪاش اهو هو. اڄ اکيون ڀنل آهن. سڄي سنڌ سوڳوار آهي. اهي ماڻهو به سوڳوار آهن جڏهن جن فقط آڪاش جي شاعري ٻڌي ان کي ڪڏهن مليا به ان سان نه. ان سان ملڻ سان اڃا وڌيڪ اتساهه ڇو جو ان جي شاعري ۽ ان جڏهن هو ويهي سامهون ڳالهائيندو هو ته اهو عشق ۾ ان جو جيڪو جسم هو ان جو رڳ رڳ مان ان جو اکين مان اهو پاڻي ٿي سامهون ايندو هو ته اهو پنهنجي ماڻهن لاء ڪيئن ته روئندو هو. سو آڪاش جو تمام وڏو وڇوڙو آ، وڏي تڪليف آ، قاتلن کي انهن کي سزا اچڻ گهرجي ۽ جاچ به ٿيڻ گهرجي ته ڇا ائين ته ناهي ته اهو قاتل فقط سامهون آهن، ماسٽر مائينڊ اڃا ٻيا آهن، سمورن معاملن تي جاچ ٿيڻ گهرجي.